السلام عليكم ورحمة الله. انتان سامعين حضرات خدمت انو عرض سلام و ادب بس لسجوک پہ کا انشاءاللہ دیویس پہ انو دی سوال پہ بارے چونچک جواب پلا توضیح تنبیت پوین کہ مطلع ملی و قومی حکومت جقت وطن مثل 26 جنوری دینو شرکت باید پو از نگاہ اسلام و دین مقدس چین آیا جائز نا یامین دیو متا یک امر فدری ان کی فدرت انسان دیو جقسیت کورانس کس پیود پیده ملساو خوری وطن پو کوران نا تعلق یود پیده کشور نا بلاد پولا خسر گچین رنگ اس کے ساو برد سے گود نانگ دیو شهر زرنگاتی میزر بتا دیت اس پو دی کوران نا دسلوکس یود پی تعلق یود پی ده کشور پو بلاد پو دین اگنتاں قومی و ملی جقت وطن کی تجلیل نا احترام بتاں دیو بخاطر حب وطن کس برگزار باید پو و دیو نیانوک حسلن ماید پو چلچین اسلامی نظر انوک نتس اگر کہ تو دیو خدای تبارک و تعالی دستورات خلاف سچیک کھری دیندارینا کھری ایمانداری پو حفظ لسے شؤونات دینی حفظ لشاید نکتو شرکت باید پیشتی انوک نچنگ منع چک نتنگا بس تھنگ مچھامد حب الوطن من الایمان دی جملہ معروف یود کی وطن لرگایت پون حصہ ایمانین دی جملہ اگرچہ پیغمبری فق پہ طرف لاد تر پہ کہ حدیث زر نسبت نتنگ معتبر دونی کتاب کننگ نتنگا تھنگ مچھامد ولیکن دی مضمون پو تقریباً باقی بعض روایات نتنگا تھو بچاچت مولا امیر المؤمنین علیہ الصلاة والسلام اس روایت چنگ کسل ملد من کرامت المرء خمس کرامت انسان و شرافت انسان شتیان اگنا ان چیز غا دیو انسان کریمی انسان باشرافتی نشانین چک پو بکاؤہو علی ما مضا من زمانی کھریر گل باید پی عمر پو اگر گل مت چک کوتاہی چک سون سدنا زائے لتاں سدنا کتو دے بارن پشیمان سون سے دے یاد بین چک خودے کے گریا بچائن مچائن و جبران نکھسکان بچائن ونیسی رسکا حنینہو الى اوطانی خری وطن پنا نسب اللہ کھوز عشق و پیار جقچائن دوست جقچائن و دی محبت جقچائن وسمی رسکا حفظہو قدیم اخوانی خری دونی دوست کا تو رفیق کا تو حقمی تھبسن کا تو دو لغم متنگ ما کھسترون سے جقچائن وجوی رسکا حسن ادبی کھوی ادبنا کھوی رفتارنا کردار پو رنگین زنجوسنا نسب اللہ فربزبسنا نسب اللہ معاشرنا جامعنا نسب اللہ کھوی برتاونا سلوک پو حقمو دکچائن وغیر سکا وقلت اذا کھوی ازار و ازیت تنگ مشتیان اگنا ینکن لا کھو تغرینز دکچائن وکھوی زبان نا کھوی اعزان جوارح شتیان اگنا ینکن لا ازار و ازیت ہن مشتیان ینکن محفوظ لشائن پانچانا دی روایت پہ حساب پہ کا انسانی کرامت نا شرافت نشانی قرار تائد حنینہو الى اوطانی عشق جگ پویت پو پیار جگ پویت پو کھری وطن نسب اللہ ہندوستان انو نتنگر تغفیت کی جگ سم لیک سنا از نظر حکومت و از نظر مملکت لیک سنا ارزشین موید پی جگ ان چک پاو 2 اکتوبر کی گاندھی پیدائش سو موید پی جگ پو نیس رسی 15 اگست ان کی ہندوستان برطانی 200 سالہ حکومت انگریزی حکومت پہ شتانگنا حریت و آزادی تھوید پہ جگ و سمی رسی 26 جنوری ان کے روز جمہوریت 1947 انوگ ہندوستان آزاد سو سے 1950 انوگ دونی آئین نا دچ قانون چیت پینا دو منسوخ نہ باطل سو سے نیا قانون نا آئین لاگو و اجرا سو میت پی کہ اولین صدارت پو ڈاکٹر راجندر پرساد زربیت پی دے شخص پو خود صدارت سنبھال بس وادی آئین پو اجرا بس لذا روز جمہوریت 26 جنوری دیو منائی بایت پو چنگ مشکل مت پہ انسک
و البته رنگ رسید چک دستورات الهی نتنگ خدا شزده بسیوتن که دون رعایت نسترونلوک شاروشا که نتنگ محرم نامحرم مرد و زن اختلاط چایت پا اسلام اجازه متنگ میوتن همچنین نتنگ دول دمانگ تنگ میوت پا سسلو تنگ میوت پا ادو چوز اگر خدای دستور زیر پا چچمد نکتو فی نفسی دون شرکت چایت پا و دی جق پی بزرگداش منائی بایت پا جنگ اشکال مت پا انچک و بلکہ انسانیت و شرافت انسانی تقاضا انچک کی د جق پی تجلیل نا تعظیم جق پا البتہ غتا گاہ دی جق پو منائی بایت پا یک دینی جق چک نچنگ تزاہم مد مشکل مد نچنگ مشکل مسوں اما البتہ دو توجہ دک پر وشا کی گاہ غتا دینی جق چکنا دو چوز ملی جق چنگ تزاہم چھت اس کا جم با غتا ین ممتنگ مثل شہادت معصومین علیہم السلام چوشانک دے جق پیانک غتنگ پابندک پر وشا کی دے ملی جق پلا سسمتنگ ما دے دینی جق پلا غتز اہمیت نہ سے دے کا عمل بار وشا دو میں نکتو چنگ مشکل مت پینسک انشاءاللہ خدای تبارک و تعالی سرنگ ننگی دی مملکت پینک د چک امنیت چک الحمدللہ تنگ تنگ بہترین نعمت چک جاو ان کے غتین مراسم دینی کن گا چک زستا چی کمل لکھونا تنگ بہتر زستے کا باشکوہ ننگمبو مثل روز غدیر مثل روز عاشورہ باقی اعیاد شہادات د جقن غتنگ برگزار بانیان ادو خدا لشکر ان دی امن و امنیت پو غتی کن ملنظر ہمیشہ برقرار جغزر خدای کنا چل برگوشا خدایا بحق پیغمبر و آل پیغمبر علیہم السلام تمام حقیقی اسلام کنا دفاع بکن دم مملک اسلامی کن یعنی حفظ و امان استرون سے جو خدایا باری لا شیعیان امیر المؤمنین مسلمان کا عمل سے گا ظلم ظالمی تحت فشار فوسیودنا فسن آج کل ایران انوک دچگران ننگی کل جہان انوکستان میود پی فخری اسنا عشری مملکت چی حکومت چیوتان دی مختلف فیوسناو نشیتان نگنا فسن امریکا اسرائیلی شیتان نگنا تهدید انوک فشار فوسیوتان خدایا کھواں امن و امان چک برقرار شزدے بس شر دشمنان شیتان رگنا دی اسلامی مملکت پو یرسترون سے جو مراجع اعظام کن رہبر فق پو آیت اللہ سیستانی باقی آیات اعظام علماء دین مؤمنین مؤمنات دنیا گا نقطہ نظر چی کہ زندگی میں نیودنا مشاہد مشرفان حوزات علمیان فیضان شام روضہ حضرت زینبنا روضہ مبارک حضرت سکینہ علیہم السلام باقی مشاہد کن گنگما یری حفظ و امان جو خدایا باری لاہاں ہمیشہ زندگی یری اطاعت اسپرل بیت چاں قسمت شزدے بس مولا امام زمان فقی ظہور تعجیل شزدے بس اللہم عجل فی فرج مولانا صاحب العصر والزمان واجعلنا من خیر اعوانہ وانصارہ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.